استاد صاحب دی اجازت نال اردو غزل نوں ترے شعر۔ میں اپنی ماں کے قدموں سے لپٹ کے رو رہا تھا، میں جیسے یار جنت میں سمٹ کے رو رہا تھا۔ بہت شکریہ۔ میں اپنی ماں کے قدموں سے لپٹ کے رو رہا تھا، میں جیسے یار جنت میں سمٹ کے رو رہا تھا۔ میں نے ایک خواب میں دیکھا کہ کعبہ سامنے ہے، میں نے ایک خواب میں دیکھا کہ کعبہ سامنے ہے، میں پھر اس خواب سے واپس پلٹ کے رو رہا تھا۔ بہت شکریہ۔ میں نے ایک خواب میں دیکھا کہ کعبہ سامنے ہے، میں پھر اس خواب سے واپس پلٹ کے رو رہا تھا۔ تو نے سنجیدگی کا درس اتنا دے دیا تھا، تیرا عاکف تیری نظروں سے ہٹ کے رو رہا تھا۔ تو نے سنجیدگی کا درس اتنا دے دیا تھا، تیرا عاکف تیری نظروں سے ہٹ کے رو رہا تھا۔ چار شعر سرائیکی دے۔ اونویں تاں خط اچ لکھیا ہویا ہا جو پیار کینی، بݨا تے بھیڄس جو دل دا مطلب سمجھ نی آیا۔ بݨا تے بھیڄس جو دل دا مطلب سمجھ نی آیا۔ بغیر مطلب دے رب نے کئی شے بݨائی تاں کینی، پر اوندے ہونٹیں تے تل دا مطلب سمجھ نی آیا۔ پر اوندے ہونٹیں تے تل دا مطلب سمجھ نی آیا۔ میں جیڑھے محسن کوں حال ݙیندیں ہوئیں رو پیا ہم، او کیوں کھلیا ہا، اوں کھل دا مطلب سمجھ نی آیا۔ میں جیڑھے محسن کوں حال ݙیندیں ہوئیں رو پیا ہم، او کیوں کھلیا ہا، اوں کھل دا مطلب سمجھ نی آیا۔ تے او پیار توں نندر پیاری کیتس تاں پیار کیا دا؟ او پیار توں نندر پیاری کیتس تاں پیار کیا دا؟ میکوں تاں سسی دی کھل دا مطلب سمجھ نی آیا۔ واہ واہ، واہ۔